رفابشی ندر جی اگے گا ماں ندر جی زما زل پپلا رسوا بشی ندر جی ندر جی زما زل پپلا رسوا بشی ندر جی جب جلا پجر ندر جی زما زل پپلا رسوا بشی ندر جی لے جلا پجر نسوا بشی مشکل ہے بھائی ندر جی زما زل پپلا رسوا بشی ندر جی جا ندر جی ندر جی جما ندر جی جما جلپی جلپی گل پلاس پلاس رسوا بشی نسوار پسی نسوار نکنا رسوا بشی رسوا بشی رسوا بشی پریدنی ونیا پریدنی ونیا دخل کو دخندا بشی دخل کو خان خان خانی پریدنی ونیا چې د خلکو د خندا بشي ندر زی زما زل په پلاس رسوا بشي ندر زی زما زل په پلاس ندر جی جا تم ایسی نہیں کرو ندر زی زما زل په پلاس رسوا بشي پریدنی ونیا پریدنی ونیا دنیا د خندا بشي پریدنی دنیا بھائی ادھر بہت مشکل ہو